السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ۔ اڄ عید دا ݙوجھا ݙیہاڑا ہے تے سارے دوستاں کوں میرے طرفوں ٻہوں ٻہوں عید مبارک۔ ویڈیو جیڑھی ہے اڄ دی، اس توں پہلے ہک چھوٹی جیڑھی ڳالھ میں کل محسوس کیتی، میں آکھیا او وی دوستاں دے نال شیئر کراں چا۔ وت ویندے ویڈیو والے پاسے۔ جی دوستو، کل مسجد دے وچ ڳئے ہیں عید نماز ادا کرݨ واسطے۔ کل اتھاں میں ہک بڑی عجیب چیز ݙٹھی۔ سارے جتنے مسلمان یار دوست، چھوٹے ٻچے، ٻڈھے، جوان عید نماز ادا کرݨ واسطے آئے ودے ہن۔ ساراں نویں کپڑے پاتے ہوئے، زرق برق لباس، کیا بات ہے۔ لیکن جیڑھی حیران کرݨ والی چیز ہے نا، جیڑھی میکوں حیران کیتا ہے کہ کہیں دے پیر دے وچ نویں جتی کونے۔ سارے جتنے مسجد دے وچ آئن، پراݨے چپل، ترٹیاں ہوئیاں جتیاں، کوئی نویں جتی پا کے نہیں آیا۔ میں ہک ݙو دوستاں کول پچھیا، میں آکھیا، یار بھئی، اے کے جتیاں کیوں پراݨیاں پا کے آئے وے؟ انہاں آکھیا، بابا، چوری تھی ویندی ہے۔ تساں اس ڳالھ کوں ہلکا نہ گھنائے، غور کرو اس دے اتے بھئی اساں مسلمان کتنی حد تک گر ڳئے ہیں۔ مسجد دے وچ جیڑھے جتیاں چوریاں کرݨ لڳ ڳئے ہیں۔ ہݨ کوئی اللہ دے گھر دے وچ آندا ہے، جتی پا کے نہیں آندا۔ اے جتی نہ پاوݨے نا، ترٹے ہوئے چپل جو پا کے بندہ آوے، کیوں جو جتیاں چوری تھی ویندیاں۔ جمعہ نماز تے آؤ، جتیاں چوری تھی ویندیاں۔ کہیں دی قل خوانی تے ونڄو، جتیاں چوری تھی ویندیاں۔ میلاد تے ونڄو، جتیاں چوری تھی ویندیاں۔ یار، اے کوئی اچھا شیوہ نہیں۔ اللہ دے گھر دے وچ جیڑھے تساں جمعہ نماز ادا کرݨ واسطے آندے وے، گھروں نیت کر کے آندے وے، بھئی اساں جمعے تے ویندے پئے ہیں۔ یا تھݙاؤں نیت ہی ایہا ہوندی ہے بھئی جݙاں نا جمعے تے ویسوں تے جتی چا کے آسوں، او تہاکوں ثواب تے نہیں ملݨا نا۔ یار، اپݨے رویاں تے تھوڑا جتنا غور کرو کہ اساں کس حد تک جیڑھا نا گر ڳئے ہیں۔ کیا اے مناسب ہے؟ جیڑھے اے بھرا سارے جتیاں چیندن، میݙی انہاں کول گزارش ہے کہ مہربانی کرو، ساݙا دین اسلام جیڑھا نا دنیا دا سب توں بہترین تے افضل جیڑھا مذہب ہے نا، او اسلام ہے۔ اس کوں بدنام نہ کرو یار۔ لوگاں کوں اساں کے میسج ݙیسوں بھئی اساں جتیاں چوری کر گھننے ہیں عبادت گاہواں دے وچوں؟ میں کل ہک ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی انڈیا دی، نماز واسطے کٹھے تھیندن عید گاہ دے وچ، ہندو اتھاں ݙٹھن میں، او گل پاشی کریندے پئے۔ تے اساں کیا کریندے پئے؟ میں ݙیہدا پیاں بھئی عید آلے ݙیہاڑ، یقین کرو بھئی مسجد وچ ہک بندے کوں مارݨ واسطے بندے پہنچے۔ مسجد دے وچ اساں کٹیندے پئے ہیں، مریندے پئے ہیں، کوئی سمجھ نہیں پئی آندی بھئی اساں کیڑھے پاسے ٹر پئے ہیں۔ اے سارے نوجوان جیڑھے ہن، اے آیات دی بے حرمتی کھڑے کریندن، ایسی ایسی ویڈیوز بݨیندن کہ جیڑھا مسلماناں دی دل آزاری تھیندی ہے۔ اے چیز نہیں ہووݨی چاہیدی۔ میرے کوں بڑا افسوس لڳا ہے کہ میں آکھیا چلو دوستاں دے نال شیئر کر چھوڑاں۔ ہݨ آندے ہیں دوستو ہک ویڈیو تے۔ ویڈیو جیڑھی میں، اے واقعہ ہے تاں پراݨا واقعہ، لیکن میں آکھیا دوستاں دے نال شیئر کراں چا۔ اے تقریباً 2016 دی ڳالھ ہے۔ پنڈی بھٹیاں دے وچ ہک چھوٹا موٹا زمیندار ہے، اس اپݨی کوئی ضرورت واسطے کوئی زمین ویچی ہے 30 لکھ روپے دی۔ اس دے گھر دے وچ 30 لکھ روپیہ ہئی۔ بس جیڑھے زمین وکدی ہے، پیسے آندن، ان تے ان تے پتہ لڳ ویندا لوگاں کوں بھئی فلاݨے بندے زمین ویچی ہے۔ تاں اتھاں ہک گھر ایسا وی ہے کہ انہاں آکھے تے 30 لکھ روپیہ پئے، کیڑھا طریقہ کروں کہ اساں اے 30 لکھ روپیہ اے اساں ہضم کر ونڄوں۔ انہاں دی فل کوشش ایہا ہئی، پلاننگ ایہا ہئی بھئی اساں اے 30 لکھ روپیہ جیڑھا ہے، اے ہضم کرݨا ہی کرݨا ہے۔ جی دوستو، جیویں تہاکوں پتہ ہے کہ لالچی بندے ہر جاہ تے ہوندن۔ ہک خاندان لالچ اچ آ ڳئے بھئی انہاں دے گھر 30 لکھ روپیہ پئے، اے انہاں کول کہیں طریقے گھنݨا ہے۔ انہاں اپݨی پلاننگ کیتی، پلاننگ کر کے اپݨی ہک رشتہ دار ہے یا واللہ اعلم رینٹ دے اتے، انہاں ہک سرگودھے دے وچ ہک عورت نال رابطہ کیتا۔ اوکوں ساری سچویشن ݙسی نے بھئی ایویں ایویں مسئلہ ہے، ہک گھر دے وچ اتنے پیسے ہن، اے اساں گھنݨے ہن۔ پلاننگ ساری نال کر کے تے اس کوں انہاں دے جیڑھا بندہ زمین ویچی ودا ہئی، اوندے ہک بیٹے the number ݙتا ہے اس عورت کوں۔ اس عورت آکھیا بھئی ہݨ تساں بے فکر تھیوو، میں ڄاݨاں میݙا کم، ہݨ اڳاں اوں لڑکے کوں پھساوݨا میݙا کم ہے۔ اس عورت نے اس لڑکے کوں رنگ کیتا ہے، جیڑھے زمین ویچ ودن اوندے پتر کوں۔ ہیلو ہائے تے یہ وہ تے جیویں روٹین ہوندی ہے، اس نال ساری ڳالھ بات۔ اس آکھیا میں تیکوں ملݨ آندی ہاں۔ اس آکھیا ٹھیک ہے، آ وڑ۔ ہݨ فون تے اس کوں پتہ کونی بھئی اس عورت دی عمر کتنی ہے، کیویں ہے، کیویں نہیں۔ ݙوجھے ویلے اس فون کیتے کہ میں پنڈی بھٹیاں آ ڳئی ہاں، مل۔ او موٹر سائیکل تے لڑکا پہنچ ڳئے، ݙٹھا لڑکی، عورت ہے، لڑکی تاں ہئی نہیں، ہئی خوبصورت، تقریباً 45 سال عمر دی ہئی۔ تے اس آکھیا میکوں اپݨا علاقہ پھرا، موٹر سائیکل تے ٻلہا کے تے سائیڈ تے، اوں آکھیا میکوں کھیت وغیرہ گھما۔ اوندے نال ساری گفت و شنید تے یہ وہ تے۔ اسی کوں جیڑھی گھاگھ عورت ہوئے، اوندے اڳوں نوجوان کتھاں ٹھہر سڳدا ہے؟ اس اس کوں ولا شلا کے تے جیڑھا اوندے نال مکالا ملݨا ہئی، ملا ہے۔ لڑکے کوں آکھیا، ہݨ توں ونڄ، میں ہݨ واپس ویندی ہاں۔ لڑکا اتھوں جیڑھا روانہ تھئے، اس 15 تے کال کیتی بھئی میں اتھاں اپݨے رشتہ داراں دے گھر آئی ودی ہامی تے میں اݙے تے لتھی ہاں، اتھوں ہک نوجوان میکوں ملے، پتہ نہیں کون ہئی، کون نہیں۔ اوں میکوں لفٹ ݙتی ہے تے اتھاں آ کے اس پستول کڈھائے تے میݙے نال زیادتی کیتی۔ لہذا FIR درج کرو۔ اتنے تائیں او جیڑھے اصل منصوبہ ساز ہن، عورت دے نال اوندے رشتہ دار بݨ کے او آ ڳئے بھئی ساݙی رشتہ دار ہے، ساکوں ایویں پتہ لڳا، اساں آ ڳئے ہیں تے کہیں بندے زیادتی کیتی ہے۔ اس توں بعد جیڑھا ہے نا، انہاں آکھیا ٹھیک ہے، اساں اس دی تحقیقات شروع کریندے ہیں۔ شام ویلے او عورت اپݨے رشتہ داراں کوں نال لا کے ولا تھاݨے تے آ وڑی۔ انہاں کوں آکھیا اساں اپݨے راہیں پتہ کیتے کہ ہک او جیڑھا فلاں لڑکا ہے نا، او ہئی۔ تساں مہربانی کرو تے اس کوں گرفتار کرو۔ انہاں عورت کوں نال ٻلہائے، نال ٻلہا کے تے گھن ڳئے۔ اڳوں ڳئے تاں او منجھی کوں جیڑھا نا گھاہ پٹھا سارا کریندا کھڑوتا ہئی۔ پولیس آلیاں اس کوں گرفتار کیتے۔ اس آکھیا ڳالھ کے؟ انہاں آکھیا بھئی تیݙے تے FIR ہے بھئی، تیں اس عورت نال غلط کم کیتے۔ او آکھے جھوٹ ہے۔ انہاں آکھیا کونی، اساں ہݨے ڈیٹا کڈھویندے، ہر چیز سامݨے آ ویسی۔ اور اس لڑکے آکھیا ٹھیک ہے بھئی میں ایندے نال اے غلطی میݙے کول تھئی ہے، تے اصل والی ڳالھ اے بھئی ایں میݙے نال رابطہ کیتے۔ تساں آکھیا ڈیٹا کڈھواؤ چا، پہلی کال وی اسے کیتی ہے تے ݙوجھی نال ملݨ والی کال وی اسے کیتی، میں تے ڄاݨدا نہ بھئی ہے کون، ایندا ناں کے ہے۔ پر انہاں آکھیا ہݨ تاں DNA تھیسی، سارا نظام جیڑھا ہے نا او کریسوں۔ ٹیم انہاں کوں لاہور گھن ڳئی، رات شناختی کارڈ انہاں دے پہلے چیک کیتے نے۔ اتھاں عورت ڳئی، اس آکھیا میݙا شناختی کارڈ کونی تے گم تھی ڳئے تے راہ تے ڈھہہ ڳئے تے۔ پر پولیس آلیاں DNA انہاں دا جیڑھا نا، جیڑھا کراوݨا ہئی او کرائے، واپس آ ڳئے۔ ہݨ اتھاں وت اصل گیم شروع تھیوݨی ہے۔ ہݨ ہک بندہ جیڑھا عورت آلا جیڑھا آپاں ثالث بݨائے، او لڑکے آلیاں کوں ڄاݨدا ہے، لڑکے دے پیو کول ڳئے، بھئی یار اس مسئلے کوں تے ختم کرو۔ تے او عورت جیڑھا نا 20 لکھ روپے تے راضی تھی ویسی، تساں 20 لکھ روپیہ ݙیو نا، تے اس عورت دے منہ تے مارو تے اپݨے چھوہر چھڑواؤ۔ اوندے پیو آکھیا، اس آکھیا بھئی میں کیوں چھڑواواں؟ میرے پتر بے غیرتی کیتی ہے۔ عورت ہی مہمان آئی ودی سارے شہر دے وچ، تے میرے پتر غلط کم کیتے تے سزا ملݨی چاہیے، میں تے روپیہ ہی نہ ݙیندا۔ انہاں کر ݙتی ہے۔ اے پریشان بھئی اے کے بݨسی۔ وت 5، 6 گھنٹہ بعد وت اوں جیڑھا ثالث ہئی وچ، میں اوکوں دلال آکھساں، دلہ ہئی۔ اوں ولا رابطہ کیتا، یار بھئی چلو تاں 10 لکھ ݙیو چا۔ اوں آکھیا میں 10 روپے ہی نہ ݙیواں، چھوہر دے پیو آکھیا، اوں زیادتی کیتی، سزا ملݨی چاہیدی، میں نہ کریساں۔ اس توں بعد او جیڑھا دلال ہئی، اس وقت چھوہر دے مامے نال رابطہ کیتا۔ یار پیو تاں انہاں دا منیندا نہیں، جیڑھا نا توں کوئی وچلا راہ کڈھ، جان پٹاؤں انہاں کول۔ وت سودا مکا 1 لکھ روپے تے، 1 لکھ تے سودا مکا ہے۔ 25,000 اوں تریمت گھدے، 75,000 روپیہ انہاں گھدے۔ بھئی ہݨ خجل خواری الٹا گھاٹے تے پوندی ہے، بھڳت چور کی لنگوٹی سہی ہو، جیڑھا لکھاں دا بھی ایہو ہی کھرا ہے۔ بہرحال FIR صحیح ہوئی ہے، انہاں چالان کر کے لڑکے اڳاں بھیج ݙتے۔ او لڑکی انہاں دے حق وچ بیان ݙتے، بیان وغیرہ ݙے کے تے ݙوجھے ݙیہاڑے وکیل ضمانت ہی کرا ݙتی ہے۔ اتھاں ہݨ تساں ݙسو بھئی قصوروار کون ہے؟ کیا او پولیس والاں کوں جیڑھے DNA آ ڳئے، سارا کجھ آ ڳیا، تاں انہاں کارروائی کرݨی چاہیدی ہے۔ تے اگر او عورت بیان حلفی توں مکردی پئی تاں اس دے خلاف قانونی کارروائی کرݨی چاہیدی ہے۔ بھئی اے انہاں کوں سارے سچویشن the پتہ تاں لڳ ڳیا ہئی نا، اس عورت اتے کارروائی کرن۔ اڄ جیڑھی 25,000 گھن کے سائیڈ تے تھی ڳئی، کل کوں تاں او اے کہیں ٻئے کوں وی دھوکا ݙیسی نا، کہیں ٻئے نال وی تاں فراڈ کریسی، کجھ وی کر سڳدی ہے دوستو۔ تے اے جے عورتاں کول ہوشیار رہوݨا چاہیدا انسان کوں، خاص طور لفٹ تاں ݙیوݨی نہیں چاہیدی نہ کہیں کوں، بھاویں کجھ تھی ونڄے۔ اڄ کل جیڑھے حالات ہن، بس اے لٹݨ پٹݨ آلے۔ او ہر بندہ جیڑھا نا اپݨے ڳلے تے ہتھ وچ رسا چائی ودا ہے، جیندا پھاہ بݨا ہوئے، او گھدی ودن، جیندی ڳچی تے رسا فٹ آ ڳئے، انہاں کوں پھاہ ݙے ݙتا۔ لہذا دوستو، تھوڑی جی احتیاط کریسو۔ تے باقی اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اے اڄ دی ویڈیو جیڑھی تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ ملسوں وت انشاءاللہ کل کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔